بىر پىل خورتۇم بىلەن 1 توننىلىق ماشىنىنى ئاسانلا كۆتۈرەلەيدۇ. لېكىن پىللار كىچىك ۋاقتىدىن باشلاپلا كۆندۈرۈلۈشكە باشلىنىدىغان بولۇپ، پۇتىغا ئىنچىكە زەنجىر سېلىنىدۇ. ئەمما پىل بالىسى ھەم كىچىك، ھەم ئاجىز بولغاچقا، قانچە تىركەشسىمۇ بۇ ئىنچىكە زەنجىرنى ئۈزۈشكە كۈچى يەتمەيدۇ. شۇنىڭ بىلەن بارا-بارا زەنجىرنى ئۈزۈشكە ئۇرۇنۇش قېتىم سانىمۇ ئازىيىدۇ. ئەڭ ئاخىرىدا پۈتۈنلەي ۋاز كېچىپ، ئىنچىكە زەنجىرلەرگە تەن بېرىدۇ. كېيىنچە بالاغەتكە يېتىپ، قانچە كۈچلۈك بولۇپ كەتمىسۇن، ئۇنىڭ كاللىسىغا ئورناپ كەتكەن، «مەن بۇ زەنجىرنى قانداق قىلسام ئۈزەلمەيمەن» دېگەن پىكىر مېڭىسىگە ئورناپ كېتىدۇ. بۇنىڭ بىلەن ئۇ ھاياتى بويىچە زەنجىرنى ئۈزۈشكە ئۇرۇنمايدۇ. مانا بۇ پسىخولوگىيە ئىلمىدىكى يوشۇرۇن ئاڭدىكى كۆرۈنمەس زەنجىردۇر. رېئاللىقتىمۇ كۆپلىگەن ئىنسانلارنىڭ چۈشەنچىلىرى، پىكىرلىرى زەنجىرلەرگە باغلانغاندۇر. شۇنىڭ ئۈچۈن ھاياتتا زېھىنلىرى كۆندۈرۈلگەن چېگرالاردىن ئۆتەلمەيدۇ. بۇ زەنجىرلەردىن قۇتۇلۇش ئۈچۈن ئالدى بىلەن بىزنىڭ قىلىدىغىنىمىز رېئاللىقىمىزدىكى بىزنى ئۆزىگە باغلىۋالغان زەنجىرلەرنى بايقاپ چىقىشتۇر. بۇنىڭ ئۈچۈن يەنە بىر تەجرىبىنى كۆرۈپ چىقايلى. 1967-يىلى پروفېسسور مارتىن سېلگمان ۋە خىزمەتداشلىرى پېنسىلۋانىيە ئۇنىۋېرسىتېتىدا قورقۇش ۋە كۆندۈرۈلۈش ئارىسىدىكى مۇناسىۋەتنى قىدىرىش ئۈچۈن تەتقىقات ئېلىپ باردى. بۇ تەتقىقاتتا ئاۋۋال بىر ئىتنى تەجرىبە قىلدى. ئىتنى قەپەسكە سولاپ، قوڭغۇراق چېلىنىشى بىلەن ئۇنىڭ ئاستىدىن توك ئۆتكۈزۈپ، قېچىپ كېتىشكە ھېچ ئىمكانىيەت بەرمىدى ۋە بۇنى تەكرار داۋاملاشتۇردى. ئىككىنچى باسقۇچتا قەپەسنى ئىككى قىسىمغا ئايرىدى ۋە ئوڭ تەرەپنى توك ئۆتكۈزۈلىدىغان، سول تەرىپىنى بىخەتەر رايون قىلىپ، ئوتتۇرىغا توسۇق ئورۇنلاشتۇرۇلدى ۋە ئىتنى قەپەسنىڭ ئوڭ تەرىپىگە قويۇپ، ئاستىدىن توك ئۆتكۈزدى. ئىتنىڭ بۇ قېتىم بىخەتەر رايونغا قېچىشقا ئىمكانىيىتى بولسىمۇ، قېچىش ئۈچۈن ھەرىكەت قىلمىدى. تەجرىبىنىڭ ئۈچىنچى قىسمىدا ھېچ توك ئۆتكۈزۈلۈپ باقمىغان ئىككىنچى ئىتنى قەپەسكە سولىدى ۋە قەپەسنىڭ ئوڭ تەرىپىگە قويۇپ توك ئۆتكۈزدى. ئىككىنچى ئىت تېزلىكتە توسۇقتىن سەكرەپلا قەپەسنىڭ سول تەرىپىگە ئۆتۈۋالدى. ئەسلىدە بىرىنچى ئىت بۇرۇنقى مەغلۇبىيەت ئۆتمۈشى تەسىرىدە بەرىبىر قاچالمايمەن دېگەن چۈشەنچىنى ئادەتلەندۈرگەن ئىدى. بەلكى ھايۋانلارنىڭ بۇنداق ئىنكاس بولۇشى تەبىئىي، چۈنكى ئۇلارنىڭ پىكىرلەش قابىلىيىتى يوق. لېكىن ئىنسانلار پىكىرلەش ۋە بىر تەرەپ قىلىش قابىلىيىتىگە ئىگە. شۇنىڭ ئۈچۈن دېنىت ھېرتو ئىنسانلار بۇنىڭغا باشقىچە ئىنكاس بولىدۇ دېگەن قاراش بىلەن مۇشۇنىڭغا ئوخشاش تەجرىبىنى بىر گۇرۇپ ئىنسانلارغا ئېلىپ باردى ۋە ئوخشاشلا ئىنسانلار ھەم چۈشكۈنلىشىپ ئۈمىدلىرىنى يوقاتتى ۋە بۇنىڭغا ئادەتلەندى. ئەڭ خەتەرلىك يېرى شۇكى، ئىنسانلار شەكىللەندۈرگەن نائۈمىدلىك، روھىي تەسلىمچىلىك تەسىرىنى باشقا ئىنسانلارغا يۇقتۇرالايدۇ. ئۇلار مەغلۇبىيەت مىساللىرىنى ئەتراپتىكى كىشىلەرگە سۆزلەپ، ئۇلارنى ئاگاھلاندۇرۇش، قورقۇتۇش ئارقىلىق ھېچبىر ئۇرۇنۇپ باقمىغان ئىنسانلارنىڭ ھەرىكەت قىلسىمۇ غەلىبە قىلالمايدىغانلىقىغا قايىل قىلىش ئارقىلىق ئۇلارنىڭ زېھىنلىرىنى روھىي چۈشكۈنلۈك ئاسارىتىدە چېگرىلەندۈرۈپ، كىشىلەرنىڭ مەنىۋىيىتىنى پالەچلەندۈرۈشى مۇمكىن. تارىختا موڭغۇللار مۇسۇلمانلار دىيارلىرىغا ھۇجۇم قىلىپ، دەھشەتلىك قەتلىئام ئېلىپ باردى. شەھەرلەرگە ئوت قويۇپ، كۈلگە ئايلاندۇردى. ھەتتا تەسلىم بولغان شەھەر ئاھالىسىنى ئىنسان تەسەۋۋۇرىغا سىغمىغۇدەك دەرىجىدە قەتل قىلدى. مۇسۇلمانلارنىڭ مەغلۇبىيەت خەۋەرلىرى ساتقىن شائىر ۋە ئايغاقچىلار ئارقىلىق تېز سۈرئەتتە يەر يۈزىنى بىر ئالدى. مۇسۇلمانلار ئارىسىدا «موڭغۇللار مەغلۇپ بولمايدۇ، ئۇلارنى ئۆلتۈرگىلى بولمايدۇ ۋە يارىلانمايدۇ» سۆزلىرى ئېغىزمۇ ئېغىز كۆچۈپ يۈرەتتى. ئىبن كەسىرنىڭ تارىخ كىتابىدا بايان قىلىشىچە، ھەتتا بىر موڭغۇل ئەسكەر ئۆزى يالغۇز ھالدا بىر توپ مۇسۇلمانلارنى ئۇچراتقىنىدا، ئۇلارنى توختىتىپ، جايىدا جىم تۇرۇشقا بۇيرۇيتتى ۋە تاشلارنى تېپىپ كېلىپ، ئۇلارنىڭ باشلىرىغا ئۇرۇپ ئۆلتۈرەتتى. مۇسۇلمانلار موڭغۇل ئەسكەرلەرگە قارشىلىق بىلدۈرۈش تۈگۈل، بەلكى قېچىپ كېتىشكىمۇ ئۇرۇنمايتتى. سۇبھاناللا. بۇ ۋاقىتتا مۇسۇلمانلار روھىي چۈشكۈنلۈك ۋە ئۈمىدسىزلىككە تولۇپ، ئۆلۈمگە باش ئېگىشتىن باشقىسى ئەقىللىرىگىمۇ كەلمىگەيدى. ئادەتلەندۈرۈلگەن چارىسىزلىكنى مۇستەملىكىچىلەر پسىخىكا ئۇرۇشلىرىدا دائىما قوللىنىپ كېلىدۇ. بۇنى تۆۋەندىكى تەجرىبە ئارقىلىق تېخىمۇ ياخشىراق يورۇتۇپ بېرىشكە تىرىشايلى. رۇسىيە مۇتەخەسسىسلىرى بۈرگۈلەر ئۈستىدىن بىر تەجرىبە ئېلىپ باردى. ئاۋۋال بۈرگۈلەرنى بىر ئەينەك بوتۇلكىغا سېلىپ، ئاغزىنى ئوچۇق قويدى. بۈرگۈلەر ئۇنىڭدىن ئادەتتىكىدەك سەكرەپ چىقىپ كەتتى. چۈنكى بۈرگۈلەر ئۆزىنىڭ بويى ئېگىزلىكىدىن 200 ھەسسە ئېگىزلىككە سەكرىيەلەيدۇ. ئىككىنچى باسقۇچتا بۈرگۈلەر ئەينەك بوتۇلكىغا سېلىنىپ، ئاغزى ئېتىپ قويۇلدى. بۈرگۈلەر بوتۇلكىدىن چىقىش ئۈچۈن يۇقىرىغا سەكرىگىنىدە، بوتۇلكا ئاغزىغا ئۇرۇلۇپ قايتىپ چۈشتى. ئارقىمۇئارقا ئۇرۇنۇشتىن كېلىپ چىققان مەغلۇبىيەت نەتىجىسىدە ئەمدى بۇرۇنقىدەك سەكرىيەلمەيدىغانلىقىغا كۆندۈرۈلدى. ئۈچىنچى باسقۇچتا بوتۇلكا ئاغزى ئېچىلسىمۇ، بۈرگۈلەرنىڭ بوتۇلكىدىن چىقىپ كېتەلمىگەنلىكى كۆزىتىلدى. چۈنكى بۈرگۈلەر قانچە سەكرىسىمۇ بۇ بوتۇلكىدىن چىقالمايدىغانلىقىغا ئادەتلەنگەن ۋە سەكرەش قابىلىيىتىنى يوقاتقان ئىدى. مانا بۇ پسىخىكىدا ئۆگىتىلگەن چارىسىزلىك دەپ ئاتىلىدۇ. بۇ سىناقلار ئارقىلىق ئەگەر سەلبىي ۋەقەلەرنى باھالاش ۋە ئىزاھلاش ئۇسۇلىغا ئاساسەن، ئىنسانلارنىڭ كۆز قارىشى ئۈمىدسىز بولسا، ئۆگىتىلگەن چارىسىزلىككە ۋە ئارقىسىدىن چۈشكۈنلۈككە گىرىپتار بولىدىغانلىقى ئىسپاتلاندى. شۇنىڭغا ئوخشىغان ئۈمىدسىز بولغان ئىنسانلار سەلبىي ۋەقەلەرنىڭ داۋامىيلىقىغا، ئۇنى ئۆزگەرتكىلى بولمايدىغانلىقىغا مايىل بولۇشقا يۈزلىنىدۇ. بۇنى ھاياتىمىزنىڭ تۈرلۈك قىسىملىرىدا ئۇچرىتىشىمىز مۇمكىن. ئۆگىنىش جەريانىدىكى ئارقىمۇئارقا مەغلۇبىيەتلەر ياكى تىجارەت ساھەسىدىكى ئوڭۇشسىزلىقلار ۋە ياكى سىياسىي ھەرىكەتلەردىكى پالاكەتلەرگە ئەگەر ئىنسان توغرا مۇئامىلە قىلالمايدىغان بولسا، بىزنىڭ ئالغا ئىلگىرىلەش ۋە ئىنتىلىش قابىلىيىتىمىزنى يوققا چىقىرىشى مۇمكىن. ئادەتلەنگەن چارىسىزلىك بىر ئىنساننىڭ، ھەتتا بىر توپلۇمنىڭ ئالغا ئىلگىرىلەش ھەرىكەت كۈچىنى توسقۇنلۇققا ئۇچرىتىدۇ. ئارقىمۇئارقا يولۇققان مەغلۇبىيەت ئۆزىگە بولغان ئىشەنچنى يوقىتىش بىلەن بىرگە ئىجتىمائىي كېسەللىكلەرگە ئېلىپ بارىدۇ. ئۇنداقتا بۈگۈن زېھىنلىرىمىزگە ئورۇنلاشتۇرۇلغان چارىسىزلىك ۋە ئۈمىدسىزلىك زەنجىرلىرىدىن قانداق قۇتۇلىمىز؟ مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان خەلقى خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى قانداق ئورنىمىزدىن تۇرالايمىز؟ مانا بۇ بۈگۈنكى بىزنىڭ يۈزلىنىشىمىز. رېئاللىقىمىزدىكى پاجىئەلەرنىڭ نەقەدەر قورقۇنچلۇق ياكى ئېچىنىشلىق بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللاھ تائالانىڭ يەر يۈزىگە ئورناتقان قائىدە-قانۇنىيەتلىرى ھېچ ئۆزگەرمەيدۇ. بۇ قائىدىلەرگە ئەمەل قىلغان ھالدا ئۈمىدسىزلىك زەنجىرلىرىنى چېقىپ تاشلايدىغان بولساق، غەلىبە ئىشىكلىرى بىزلەرگە ئېچىلىدۇ. مەسىلە بىز دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىق ياكى مۇسىبەتلەردە بولماستىن، بەلكى ئۇنىڭغا قانداق يۈزلىنىشىمىزدىدۇر. ئۆز ۋاقتىدا مەككە مۇشرىكلىرى مۇسۇلمانلارغا قارشى قوشۇن توپلىغاندا، ئاللاھ تائالا مۆمىنلەر توغرىسىدا مۇنداق خەۋەر بەردى: مۇشرىكلەر تەرەپدار بولغان ئادەملەر ئۇلارغا، شەك-شۈبھىسىزكى، كىشىلەر، يەنى قۇرەيشلەر سىلەرگە قارشى قوشۇن توپلىدى. ئۇلاردىن قورقۇڭلار، دېدى. بۇ سۆز ئۇلارنىڭ ئىمانىنى كۈچەيتتى. ئۇلار، ئاللاھ بىزگە كۇپايە، ئاللاھ نېمىدېگەن ياخشى ھامىي، دېدى. ئۈممەت يۈز بېرىۋاتقان بۇ زۇلۇم-سىتەملەرگە چارىسىزلىك ۋە قورقۇنچاقلىق ھېس-تۇيغۇلىرىنى ئىنتىقام ئوتىغا ئايلاندۇرۇپ، جاسارەت بىلەن قەدەم ئالمايدىكەن، مۆجىزىلەرنىڭ يۈز بېرىشىنى كۈتۈپ، خارلىق پاتقىقىغا چۆكۈپ كېتىدۇ. بۇنىڭدىن قۇتۇلۇش يوللىرى پاسسىپ چۈشەنچىلەرنى ئىجابىي پىكىرگە ئالماشتۇرۇش بىلەن باشلىنىدۇ. مەنىۋى كۈرەش ئاسان ئەمەس. ئۇ بەزىدە بىزدىن چوڭ بەدەل تەلەپ قىلىدۇ. بىراق، بۇ كۈرەشتە غەلىبە قىلىش بىزگە چوڭقۇر قانائەت، ئۆزىگە بولغان ھۆرمەت ۋە ھەقىقىي خۇشاللىق ئېلىپ كېلىدۇ. شۈبھىسىزكى، پەقەت كاپىر قەۋملەرلا ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلىنىدۇ. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، مەنىۋى كۈرەش ئۆزىمىزنىڭ ئەڭ ياخشى ھالىتىگە كېلىشىمىز ئۈچۈن قەدەم ئالغان توختاۋسىز تىرىشچانلىقىمىزدۇر. بۇ كۈرەشتە ھەر كۈنى كىچىك غەلىبىلەرنى قولغا كەلتۈرۈش ئارقىلىق ئاخىرىدا ئۆزىمىز ئارزۇ قىلغان نەتىجىگە ئېرىشەلەيمىز. شۇڭا مەنىۋى كۈرەشتىن قورقماڭ، ئۇنىڭغا يۈزلىنىڭ. چۈنكى بۇ كۈرەش سىزنى تېخىمۇ ياخشىراق، كۈچلۈكرەك ۋە ھەقىقىي ئۆزىڭىز قىلىدۇ. ئەگەر سىز ئۆز داۋايىڭىزغا ئىگە چىقىپ، بايرىقىڭىزنى ئېگىز كۆتۈرمەيدىغان بولسىڭىز، باشقىلارنىڭ سۇسقۇن، پەرۋاسىز ھېسداشلىقىدىن باشقىغا ئېرىشەلمەيسىز. شۇنىڭ ئۈچۈن تاغدەك مۇستەھكەم قەدەم ۋە ئىشەنچ بىلەن ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەك. خۇددى ئېيتىلغىنىدەك، ھەر كىشى قارشى تەرەپتىكى قىرغاققا ئۆتۈش ئۈچۈن بىر كۆۋرۈكنىڭ بولۇشىنى ئارزۇ قىلىدۇ. لېكىن ھېچكىم بىر كۆۋرۈك ياساشنى ئويلىمايدۇ. ئەگەر سىز قارشى قىرغاققا ئۆتۈش ئۈچۈن بىر كۆۋرۈك ياساش ئەقلىڭىزگە كەلمىسە ۋە سىز بىرلىرىنىڭ چىقىپ كۆۋرۈك ياسىشىنى كۈتۈۋاتقان بولسىڭىز، دېمەك، سىز شۇ قىرغاققا مەھكۇم قىلىنغانسىز، مەھكۇم قىلىنغانسىز، قىلىنغانسىز، قىلىنغانسىز.